جيڪڏهن پنهنجو نه ڪنهن پنهنجي کي مارڻ چاهي ته پوء ان کي ڇا ڪجي؟ بابا سائين ان کي پڪڙي ڪنن ۾ ڪيڙا وجهجن جيئن ڪنو ٿي مري. ان کي گولي نه هڻجي؟ نه نه بابا سائين جيڪڏهن سجهي ها نه اصل اٿي وڃي ها وڏ ڌڪ ته ڄاڻي مولا. جيڪو ڪندو سو ٻڌائيندو آ ته مان هيئن ڪيان ٿو. هو ڏاٺا آهن ڏاٺا، هنن کي ڪهڙو ڊپ. فضا هن گل جي پنکڙين جيان پيار آ اسان جو. جيئن هن گل جي خوشبو صرف محسوس ڪري سگهجي ٿي، تيئن اسان جي پيار جي خوشبو صرف اسان ئي محسوس ڪري سگهون ٿا. هن گل جون پنکڙيون وکري به سگهن ٿيون. مٿو نه کاء، چانهه کڻي آ. ماڻهي منهنجا زيور گم ڪيا آهن. مان انهن جي ڳولها ۾ آهيان. واندي ناهيان. واندي ٿيان ته چانهه ٺاهي ڏيان ٿي. اڙي آخر توهان سمجهو ڇو نه ٿا؟ پاڻ به مرندؤ مون کان به مارائيندؤ. سڪن سان گڏ ساوا به ساڙائيندؤ توهان. پر ڪمدار سردار کي پتو ڪيئن پيو ته اهو ڪم اسان ڪيو آهي؟ ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.